الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله. وحكم النون الخفيفة من الحركات ما قبلها وحذف الضمير وحذف النون الإعراب معها كحكم النون الثقيلة إلا أنها أي النون الخفيفة لا تدخل خفيفة يا لون أتكون لنون أي النون الخفيفة لا تدخل بعد الألفين. هنا إذا لا سلفنا نون الخفيفة كذا بها تجاوب أنت قصدين الله أنت قصدين الله لا تضربان ننجز لا تضربان بتقول أنت قال على غير حد. ألف التثنية والألف التي وجب فرض دخولها قبل الخفيفة. أيوة. في الجمع المؤنث حملا لها على التسليم. أنت يجلس ناني ستلوه يجلس ناني عندما تقول يجلس لا يجلس نان أتلوه من الإناث. وإن لم تجتمع النونات فيها يلمكو يجلس نان تلالو يعني يفرنا إلا ما تكاو يجلس نان بتلو انت نالو يجلس نان كن يلا توالي الأمثال معرفة أصلا يقبو أهون توالي إلا ما تقبات ما لسلاجينه تقبا بهذا نونتك ما درجم مخففون يهن تقول يا مثال كفلقنا بخيفة ما درج يا لا ألف خسقبان ساكلهم مر يدربناني احضرناني ادرسناني أصل ولا هنا نقدر ما من لسانه ألف وهذا يمتاز هنا من ألو أنتنا ما ألف الخارج أو أنتنا لما نجيت متاز أصل قال هنا من ناهين أو نونو يزن أو أصل نونو مسكن لألا يلزم شخيك يعلون ده كان كوز يعلون لألا يلزم مزية الفرع على الأصل. أهونكو ما نيجي يتعلم والألف التي وجب فرض دخولها قبل الخفيفة في الجمع المؤنث حملا لها على الشديدة وإلا تجتمع النونات فيها لألا يلزم مزية الفرع على الأصل إذ الأصل عدم الزيادة إيه كونه ألف النو نون أرند أصل من تجمعوا ما نمهون تجمعوا ما نمهون إن هون زيادة عدم الزيادة أصلنا فرعية لل عدم الزيادة المندنه أصلنا زيادة فرعنا نوكو نبرنا هنا دي سمتان دليل. ألا ترى أن يونس حين أدخلها في الفعل الجماعة أدخل الألف وقال إدربنان دون إدريبان. أيوة. وما قيل إن أفعل الجمعة هون أيوة في الجماعة أدخل الألف أن حين أدخلها في الجماعة أدخل الألف وقال إدربنان إدربون سيل مالنا إدربنان لا يسقبه إدربون نجنا يسقبه أيوة عارفون إن يسقبه إدربون لا يسقبه يبغى أنا سلا يسقبه مالنا بيونس كوا كهيدا تنال يونس كهيدا تنال حتى يننتنا إنه إن أخشنا أنت لا يجينه تدريبين سبالي أو أنت علامة نفع إلى للمال هي هنا وهنا كل يتفنتر قاعدة هنا وما كلا إن أصالة الثقيلة إنما هي عند الكوفيين ثم المناسبة ما من كونه تأتي أصالة خفيفة إلا أن التأكيد في الثقيل أكثر هي من شكل لهم ليلانيا سكيلانو أصله يالوالو أصله جن هولت كارثة مساسلو أصلنا غير أصل وين فرق الدرج المكتلو يانسون أنتن أصل يبزون فرق ما درجين ومخفف أصل اللي يارجوتنو فالمناسبة أن يعد من الخفيفة إليها عندنا مثلا يبزون من يارجوبت على ندي موزنا منزو أهون موزنا منزو لي منزو أصلنا موز فرقنو يسنو نونو يودكله ليس بقولو موزن صغرو بتبالو منيز نمتو موزن بتصغرو منيز تلالو لمن لأن تصغيره والجمع يردين أشياء إلى أصلها بلو أيهون أصله بندنو ينسى أصل يبزا فرعمهن ستمرو بسنو بميلو مسترنا ليلو تشلين كوا اشتكاك ناس مكتوب سنين دي نبلو مستر حادث وتشالو
فعل دمو فرع ስለሆነ حدث ለምን ጨምሯል ዘመንን ጨምሯል አይደል የያዝነው قاعده ይሄን ከተመረመረ አሱል ላይ ይወሰደው አለ በፈርዕየው ደግሞ ያገኘው ነገር አለ በተቀራኒው ግን ብናደርገው ፈርዑ ጎደለ ነው እኮ የተማርነው እዚህ ክታብ ላይ ያንን ይላሉ አካሄዳቸው የሚያዘው ይሄን ነው እኮ አለ ወሰማ ሙሳን ሰላም ማለት ምን ቀዋኒንህም ነው ከነሱ ህግ የተለመደው ምንድነው خفيف አስል እንደሆነ ከህጋቸው የተለመደው እዚህ ቦታ ግን ነቅፈዋል ይሄን ማን ኩፍይት ነው እንግዳ ኩፍይት እኮ ናቸው እንደ ኩፍይን ሰቂላ አስል ነው خفيفة ፈርዕ ነው አሉ ግን ለቃይናቸው ለነሱ ቃሉንና ህግ የሚስማማው የትኛው ነው خفيفን አስል ማለት ነው ነገር ግን إلا أن التأكيد في سقيل أكثر ነው ምንም ሸክ የለውም ይሄ ማጋነኑ ስታዙ اجلسن ስትሉ اجلسن ከሚለው አንድ አይደለም حتى እንደንተኑ ለይፍጀነን ለሴትዮዋም ሐሳብኩ ብለዋል ለይፍጀነን ይሄንን ወሰናበታለች እንኳን ይባላል ወላ ይኩን ምን الصغير ላይ ግን እንደዛኛው አይደለም አዝሙ በለፍዙስ ቢሆን እንዴ በለፍዙስ ቢሆን خفيفው እኮ አነስተለ አልኩኩ ይሄ አልኩ ሸክየው إلا أن التأكيد في سقيل أكثر ነው አሁን እዛ ጋር እኮ ማሳስ ይችላል ለይፍጀነን አይሁት ሳጅኑ ላይ ተወስኖ ጠንከር ብሏል ማለት ነው ወላ ይኩን ምን الصغير ሲያለው ሐቢብ صغير እንደሆነ ይፈልጋል ሶጋርና ዙል እንዲገጥመው ብዙም አይደለም لأن أصالة الثقيلة إنما هي فيما وضعت له أعني التأكيد وهي كذلك إلا أن الثقيلة أفادت أكثر مما أفادته من شكل ولا شك أن ما يفيد معنى أصل في إفادة ذلك المعنى بالنسبة إلى ما دونه وأصالته بذلك المعنى متفق عليه وما نقل عن كفيين فإنما هو بمعنى أن خفيفة مخففة من الثقيلة لا كلمة برأسها كما هو عند سبويه هنا أهون هي بتقرأني هنا خفيفة مخففة من الثقيلة كهنا أصل ما هنا مسكر هنا مالا لكن عندنا عند مزلنا منذ نونو بمودك نتخففه يهنم يلالو يسوه ما قام هنا إمام المذهب نقول وقوله مع أن الفرع لا يجب أن يجري على الأصل في جميع الأحكام صحيحون إذ لم يلزم إذا لم يلزم من عدم الجريان عليه مفسدة وأما إذا لزم من عدم الجريان عليه فساد فلا كلام منه ننقر الفساد مما متأكد هنا بزر يهدل يبال وها هنا كذلك لما عرفته من لزوم مزية الفرع الأصلي أهون أصل فرع أصل ما كتلنا مسألة كلا درس كله جنا يهون عندهم السم من دي تفرّوا فرع مزية من الرو يهدي ما متنبنه دوما فرع نتنيز فلقة حتى في الألفاظ كسرت لي نقر ما هذه اللبة مناسبة أيوة فالمناسبة أن يؤدى من الخفيفة إليها مدفوع بما ذكرنا من معنى الأصالة أيوة فقوله الاجتماع الساكنين على غير حده أيوة على غير حدهن وعلى حدهن ما تقول له معفون شامل لفعل الاثنين وجماعة الإناث وذلك لا يجوز لأن الرابط بين الحروف الحركات نوال فإن فقدت في اثنين منها لا يمكن ربط أحدهما بالآخر ولا يجوز حذف أحدهما إذ في حذف الألف من المثنى يلزم الالتباس بالواحد مشكل ومن جميع الإناث يلزم بطلان العمل واجتماع النونين وفي حذف النون يلزم البطلان الغرض إهن تكتل أدل واجب السقوط وفي حذف النون من له يلزم بطلان الغرض علامة من دنو توكيد يكون ينون علامة من دنو تأكيد الدين أيوة تأكيد توكيد نتفلل أيوة وتحريك النون خلاف وجهها وحده وحده نو أي مرتبته في الجواز الذي لا يجوز أن يتجاوزها فيه نو على حد مسنكم من عندنا على حده من له حد ما تماثل يفسرونه انت نفسروا له هنا بالعزية وحده أي مرتبته في الجواز التي لا يمكن أن يتجاوزها فيه ويجوز في غيرها هو أن يكون الأول حرف لين حد ما تهينه والثاني مرغما عندنا دابة وهذا لا يجوز بالاتفاق لأن اللسان يدفع عنها دفعة واحدة من غير مشقة له هنا والمرغم فيه متحرك فيصير الثاني
من الساكنين كلا ساكن فلا يتحقق التقاء الساكنين الخالص سكونها وغير حده خلاف ذلك بالتالي حد يبقى منه حد ሲባልሁን ሊታለፍ የማይቻለው የተፈቀደው ማለት ነው ሊታለፍ የማይቻለው ገደብ ይኩን حد ايوه ይሄ አሁን غير حد ነው ተጃውዝ አድርጓል ይሄን ሆኖ የማይመጡትን ሻዞች ናቸው حرف الدين ሆኖ ከዛ በኋላ ሙድገም فيه ካልሆኑ ሙድገም فيه ካላደለ አሁን የተባለውን እኮ ታለ አያስገኝም ያን ካላደለ لا يجوز ولا وهذا لا يجوز بالاتفاق لا يجوز بالاتفاق እንደምን እንገልጣለን እንጂ ወደ ተግሊጥ ነው የምንሄደው باتفاقهم ካልተቻለ ያን تعبير غلط ነው ማለት ነው انت نكو شذوذ نوع እኮ ይበረከተ ነው شذوذ የቂያስ استعمال የሁለታቸውም ተሳይንት አይደል ايوه شذوذ እኮ شأنه اخف ነው وعند يونس والكوفيين تدخل الخفيفة بعد الألفين قياسا على الثقيلة باقية على السكون مرحبا باقية على السكون عند يونس እንግዲህ ኢዕራቡን ባለመስተካከሉ እኔ መስኡል አይደለሁ مرحبا ያው አንተም እንግዲህ በሉ اعتبار بمد الالف حركة نحن ትንሽ መከተሩ ተጀርበው ገና አጨረስን ማለት شو لا يقدر ماشي كقراءة نافع محياي يعني هي اللي ساكنه على غير حدي بسكون الياء الإضافة واصلا ومتحركة بالكسر للساكن عند غيره هنا عند غير السكون عند غير يونس ነው عند يونس ከተባለ عند غيره عند غير يونس ነው እንትን ነው እንጂ ማን ላይ ያለ ነው ዩኑስ ማለት ነው ናፊዕ ነው ያቆራጭ እኮ ነው ከቂራአት ናፊዒን ማህያይ بسكون ياء الإضافة محياي نمبرون يا الإضافة كونت يا المتكلم ማለት ነው يا الإضافة تبقى يا المتكلمات وصلا ومتحركة بكسر ساكنة عند غيره وعليه حمل قوله ولا تتبعني ሌሎች እኮ ከስር እናደረጉት ማህያይ ነው ግን ሁሉም አይደለም እኛ አሁን ሐፍሳን አሲም ምን ቀረ ይቀራ ነው ወማህያይ አይደል እንዴ ማህያይ ولا تتبعني ያለው ولا تتبعني مخفف ነው ولا تتبعني ብሎ ሰከ እንተ ነው خففو حركው በከስር አሁን እኮ እንግዲህ እኛ እንደሚታወቀው ኑነ ተውኪድ አልኸፊፋ ሙሰከነት ኑነ ተውኪድ አሰቂላ محركነት አፍሳሁን ከሁለቱም ውጭ አደረገው ወይ ሙሸደድ አድርጎ አልሐረከው ወይ ሙኸፈፍ አድርጎ አሰከነው ኑነ ተውኪድ አልኸፊፋ እኮ ሙሰከነት እሱ ግን خف አስለ ሙሰነላት ገባም ካሊፍ በኋላ ተገባም አሁን ተማርኩ አስገብቶ ምን አደረጋት محرك አደረጋት አሁን በተማርነው ቃይዳ መሰረት ትክክል አይደለም በስንት ሁኔታ ነው በሁለት ነው اولا مخففه መግባቷ ثانيا متحرك لا تتحرك የሐረከት ግን ከአሊፍ በኋላ አድርጉ እንደ ሙሰናው አሁን ይሄ እኮ ተሽቢህ بالمثنى ይመስላል በማን ይሄን على قراءه ابن عامر بروايه ابن زكوان وكلتاهما ነው ሁለቱም ነው አሁን የተማርነው ስለቃይዳው አለ ጨረስን ቃይዳውን أي كلا نون التوكيد تدخلان في 7 مواضيع لوجود معنى الطلب فيها يا طلب سيمر اعتماد يسلقله اعتماد بما يتنو 7 صفر لا يلا في الجملة ففي بعدها بحسب نفس الأمر ودلالتها عليه إما مطابقية وهي الخمس الأول أو التزام وهو السادس مطابقة عن الالتزام شخصيا نفسه وهي منطقنا مطابقة ولا بمول ما دين التزام خارج اللفظ ነው አቅላችን ብቻ የሚይዘው ከቃል ውጪ ነው إم بعقل تزميله يا سوي فإن القسم وإن لم يكن فيه معنى الطلب إلا أن الغالب أن يقسم المتكلم على ما هو مطلوبه فيلزمه على ما هو مطلوبه أيوة فيلزمه الطلب أي طلب جوابه
ያው ኢልዛም ነው እያሉ ነው በዚህ እኮ እሱ እኮ ነው እሱ ማዕና አለው ጠለብ አንደኛው ለመተክል መግቢያ ነው ጠለብ ስትሉ እንግዲህ በነፍይም ማን ነው በነህይም በአምርም ይገኛል በነህይ በአምር مثلا لا تدخلن ايوه لا تدخلن ادخلن طلب كنتم نهيም አምር ጠለብ ማለት አንድ ነገር በመተውም ይሁን በማድረግ እኮ ያንተ መጠየቅ ነው ተው ብትሉም ይፈልኩ ነው አርግ ብትሉም ይፈልኩ ነው ፍላጎትን የሚያሳይ ሲሆን ጠለብ ነው واما نحو قوله والله لا اعاقبن فمحمول على الغائب وفي بعدها لا بحسب نفس الامر في محبته وفيه من معنى الطلب في نفس الامر وما هو السابق وهو السابق من الأول في كم يطلب لا يقتلكم ثم إن الغائب إنما يطلب في العادات وغالب الأمر ما هو متن لا يسمى يقتل سبات ያለው መትኑ ራሱ የሚቆጥረው መትን ላይ ነው ከቀየጉን ሐሳቡ ያነሱ ነው እኛ መትን ላይ የተሰጠ ቁጥር ባለ መትን መተንተን አለበት وغالب الأمر ما هو مراده فكان ذلك مقتضيا لتأكيده بيهم بالجرد خير الأمر مطلقا كما مر يمجمرياو ነው ይሄኛው ከተባለ ليدربن واضرب وليدربن واضربن وثانيها النهي كذلك نهو لا تضربن ولا يضربن ولا يضربن وثالثها الاستفهام نهو هل يضربن ايوه الاستفهام እኮ ጠለብ ነው ጠለቡ فهمي እንትን እኮ ነው احد الشيئين ነው እንግዲህ እንትን አለው እንደ ጥያቄው احد الشيئين መሆን አለ እንደተቀበለ መጠየቅ አለ እንደተቀበለ መጠየቅ አለ تعيينም አለ مثلا زيد في الدار ام عمرو ብትሉ አውቀዋልኩ ይሄ تعيين ነው احادر فلان ብትሉ احادر فلان ይሄ ነው استخبار ነው تعيين አይደለም استخبار ነው ورابعها التمني نحو ليتك تضربن ايوه ምንድነው ቃይዳ ይዘናል ደግሞ ካኖ ተውኪድ በስተፊት ያለ በብያ ለፈተ ነው ايوه ليتك تضربن ትችላለህ تضربن ምንድነው ይሄንን ጠለብ ያስገኘልን ተመን ليتك من وخامسها እንጂ ብድግብለ تضربن አትችሉ እንዲሁ ብድግብለ تضربن አይቻልም ማለቀው ለመርጁህ እንዳለ አሳውሳለሁ ነው ላይ ይነሳል تضربن ሳቢቅ መኖር አለበት اعتماد ይታል اعتماد ይፈልጋል وخامسها العرض عرض ነው عرض ይሄ አምሩ ቢሪና የተማር ነገር ነው ላይ يا ابن الكرام على تدم فتفسير ما قد حدثوك فما رأيك من سمعها على نحو ألا تضربن فالهمزة فيه للاستفهام دخلت على الفعل المنفي أيوة وامتنع حاملها على حقيقة الاستفهام لأن مخاطبه يعرف عدم الضرب فالاستفهام آنه يكون طلبا للحاسب فيتولد منه بقية الحال عرض على المخاطب وطلبه منه አሁን ይሄ ጥያቄ አይደለም ጥያቄ የምናደርገው እንትና አንተ አርድ እያደረኩ አሁን እኮ ሰውየው እንዲመታ እየፈለኩ ነው እድርብ እያልኩ ነው ሰውየው ደግሞ ዘርብ ካደረገ እስቲፋም ካደረኩት የሆነ ነገር ነው ማለት ነው ጥርጥር ያድርብሃል መፈለግና ይሄን ነገር እንዲያስገኙ አስገኝም ብለው መጠየቅ ተናቁታለን وسادسها القسم أي جوابه نحو والله لأضربن والجملة القسمية أعني أقسم والله إن شاء الله إن شاء وجوابه لأنصرنك ولو بعد حين قال لأنصرنك ولو بعد حين عندما تقول إيه لا ما قسم الله لأنصرن ما قالكم ما فيها فتنه لأنصرنك ولو بعد حين جواب القسم لو جواب القسم لا أضربن الخطأ نوكو والله لو قسمنا لا أضربن على جوابنا وسابقها النفي ويدخل هنا التأكيد
دخولا قليلا مشابهة سبعتኛው ነፊ ነው ነፊ اعتماد ይደረጋል ነፊ ላይ ግን ጦለቡ ግልጽ አይደለም ነፊ ላይ قليلا مشابهة ነው እኮ ቀላል ነው ቂላው بعد النفي توكيد መገኘት ነው ቂላው بعد النفي توكيد መገኘት ነው ለምን معنى طلب የለውም እሱ معنى طلب የለውም ነፊ طلب አለው እንዴ مثلا نفي ነው አይደል እንዴ ما اهم مثلا ما حضر مثلا ما يحضر لا يحضر فلان ነው አይደል እስቲ እናስገባበት لا يحضرن فلان እንቢ ብሎ ይሄ ማዕና የሚሄድ በሁለት ነው ወደ ነህይ ነው لا يحضرن فلان የምትሉ እንዳይመጣብኝ የሚል ማዕና ነው እንጂ አይመጣም የሚለው ነፊ ማዕና ሰው ፋማ ያደርጉ لا يحضرن فلان አልመጣም እኮ ነው ማዕናው ነፊ ከሆነ አጠንክረህ ናገር ነው ወገሬ አልመጣም ወይ አይመጣም ግን ሰው ፋማ የሚያደርጉ ጦለብ ስለሌለው ምንድነው لا يحضرن فلان የምትሉ ነፊውን አይደለም ነህዩን እና ማዕና ጦለብ ጅምላ ኩብራ ይየው በኢራቡም ለማወቅ ይችላል በጣም ግን የማዕናዎችን እንትን የምትለዱት በሲያቅ ነው لأجل مشابهته بالنهي መስሏል ሱረተን ነው እንጂ ማዕናን ጭራሽ አይገናኝም وفي أنهما غير موجبين ነው አሁን እኮ ላተድሪበን ነብስ ሰውየውን ላተሐዱረን ነብስሉ ነፍይ በምንድን የሚሆነው አትመጣም ሰነፍ ነው ማለት ነው ላተሐዱረን አንተ ላተሐዱረን ብትሉ አትመጣም እኮ አንተ ማለት ላተሐዱረን ስግምቱ አትምጣ ነህይ ከሆነ ይሄ በሲያቁ ነው የሚለየው نحو لا تدريبن والنهي وهي صيغة يقلب بها الترك عن الفعل مثل الأمر لجميع الوجوه أيوة التي ذكرت في كونه مشتقا من المضارع وأحكام نوني التأكيد بهولة تشم حكموش عندنا إلا أنه نهي إلا أنه أي لكون النهي مطلقا أي لكن النهي مطلقا معرب بالإجماع من الفريقين هذا لوجود حرف المضارعة فيه النهي يكون مضارع ممكن لا تقربوا أين دي አሁን በሁለቱም ላይ ነው እንትነሱ በምን በሁለቱም ኮሚለው በስጂና ኮፊን ይሄ ነው ተአኪድ ሲገባበት መብልያ ሆነ ነህይ ላይ እኮ ነው አሁን ነህዩን ነው የምንለው ሐርፈ ሙዳራ ስላለው እኛ አሁን የሚገባበትን ነገር ነው እንጂ የምናየው ከገባች በኋላ ነው ያልፈተነ ግን አስሩ ሙዕረብ ነው ويجيء المجهول وهو ما حذف فاعله وأسند إلى مفعوله من الأشياء المذكورة قوله من الماضي وما أضيف عليه كان أينا مبني للفاعل هنا أهم مفعول كيفية البناء من نحو ضرب زيد في ضربت زيدا ضربت زيدا أيوة إلى آخر زيد ومر بزيد في مررت بزيد نبر ومن المستقبل نحو يضرب زيد في يضرب خالد زيدا نبر يضرب زيد تلالو إلى آخره نو أسبابوች አሉ لحذف الفاعل وتغيير الفعل إلى آخره ومن الأمر نحو ليضرب ومن النهي نحو لا يضرب وإنما ذكرهما اكتفاء بذكر المستقبل لأن سورتهما لما كانت سورته استغنى بذكره عنهما إذ يعلم من الاشتراك في السورة أن مجهولهما مثل مجهوله إذ يعلم من الاشتراك في السورة أن مجهولهما مثل مجهوله سلم يقربونه ينهينا أمرنا أيوة والغرض من وضعه مجهول يتدرج ولا من اللغة العربية من وضع المجهول وإقامة المفعول مقام الفاعل إما التبيين لخصاصة الفاعل فاعل المتعلبت لشرفه وخصته وجهلته وعلمه أسباب بركته በጣም ስለታወቀ ተታለው
ማንሳቱ ስለተጠየፉት ደግሞ ኺሳ ስላለ የተዋረደ ነው ስሙን አልጠራውም ኺሳ ማለት ቀቢህ ነው ኺሳ እኮ እንትን ነው ሐቃራ ነው ሶጋር ሸረፍ ደግሞ ሁሉም አስባቦች አሉ ويظهر لها فإن النفس خساسة الفاعل لا تسع أن تكون غرضا أيوة من الوضع المجهول وإقامة المفعول مقام الفاعل بل منها إنما هو تبيين لخساسة انتنا تاتنيو شخي عبارة وتتكلوا اندي هل نبرم يوم يمثلون ويس خساسة يبقى والغرض متدانو من وضعه إما لي لمن هذا متداك هناكو إما خساسة هي اللب أيوه سياق وبنتام يامرو من بيهون والغرض من وضعه إما خساسة ما هي اللب لا مو يسرال ليس تاتنيو شخيو انتم بلوا ملاحظة أقول حق العبادة أن يقال إما خساسة الفاعل بالتالي لكو خاسس هون متون لتطهير اللسان عن ذكر هوال يعني حقير بمنسات እንዳይ ነጅስ ብላችሁ نحو شتم الأمير إذا كان الشاتم شخصا خسيسا غير كفء لا أمير ما يهون ما يمتن سو ما يربا سو بيسدبو مثلا أميرون إهن خسيس يسدبو كمثلو تسدبه فيجعل ترك الفاعل تطهيرا يهولو عنه أو تبيين لعظمته مثلا فاسق ما أمير المؤمنين يسدبوا يعني فاسق لا منسى نحو ضرب اللص فيجعل تركه تطهيرا له عن اللسان أو تبيين لشهرته لشهرتهم ماله خوفا عليه أو تبيين لجهالته لشهرته لمثال هن خلق الإنسان من ده خلق الإنسان أو تبيين لجهالته لذلك الفعل بحيث لا يتصور صدوره إلا أنه شخيه خوفا عليه يلونه خوفا عليه እንትኑ ጥራውቋል ታችኛው ላይኛው ግን خوفا عليه يلونه ከታወቀ የሆነ ነገር ያጠፋው ስሙን ብናነሳው ሰው ስለሚያውቀው ስሙን ለመደበቅ ብለን እያሉ ነው ግን ይሄንን ከምንል ታችኛው የፈሰረበት ጥሩ ነው لشهرته عند السامع فيكون ذكره عبثا ይሄ እኮ ነው ከታወቀ አንድ አድራጊ ስሙን ለምን እናነሳለን ይሄ ቀልድ ይሆናል ያን ንግዱ ማብዛት ነው የሚሆነው የላይኛው ግን ሸክዩ ያሰቡ ሌላ ነው ለከን ጉድ ያሰቡት ሌላ ነው ሹህራ ማለት ነው ስለሚታወቅ ሰው ክፉ እንዳይደርስበት ብለን مثلا እኮ አንድ ሰው በጣም ገንይ ይሆንና የሆነ እቃ አስገባ ቢባል ሌባ ይሰርቀዋል ብሎ ከፈራው ስሙ ያታነሱ من تلاله أرخل الأساس مثلا متاع السوق تلاله وعروض التجارة أرخلت عروض التجارة تلاله أرخل فلان بسلو إنده يسرق بلوه أيهون خوفا عليه إجالنو عندما نشوه راقل علم بلوه للعلم به وخلق الإنسان تلاله أو للخوف منه أو عليه فارته توسفرته التي ይሄ ነው بالتالي شهرته ያለው እንደው ትክክል ላይ ሆኖ ላይ ያለ ይሄ ቅድሙ የመጣበት መጥኖ መደገም አይዋ ሹህራ ያለው በዛ መፈሰል የለበትም ሸክዩ እንትና የፈሰለው ትክክለኛ ታችኛው ሰውዬ ሄድ አድርገው ከማል ባሻ የገኒ ይዘር ነበሩ ይባላል ይባላል ስንት ጉድ ገብቶታል مرحبا واختص المجهول بصيغة فاعل أتبعت غيرت خيرا هي باب تعالى تسجد واختص أتهون أمي غير بس إيش تمرنا يلنا اختص لما غير يتني إلا تلهون كالنزه معك أنا يتمنى لنا سلا تغيير الفعل عن أصله بدل اختص لما غير أسكان بقول ما تسمى ما ينتهون مجهول راس تسلمين فلما يقير ولا انت يكون عندي فعل من غير بس ايش تمرنا يلنا زي لهون ضربه ولا ضربه بيقيروا لمن دين አሁን اختص معلوم ነው اختص مجهول ነው اختص ለቀን ወደ اختص ለመሄድ ምን ይልካል እስካሁን ካየነው خساسة عن عزومة شهرة
جهل خوف منه خوف عليه يقول لي لما شهرة مثلا بمتول مجهول بليلا واختص بصيغة فعل في الماضي ما هون نائب الفاعل مثل هون وي فاعل وهون اختصر الفاعل من إذا أنت في اللغة العربية أنت نوك اختصر بن له انتنا فعل له بمن بفعل فعل ينبروا معلومه بفعل مجهول تليه ماضي لي لأن معناه غير معقول يهم لا سيدنا كده شهرة سلالة بلد قل شهرة وقريب أدلة بعيد أصله قن عدم التغيير وده هو لك إلا تمنى نسو يا لما كنا عندنا نغيره عندنا نسو يا لما كنا عندنا نغيره واختص المجهول بتري بوقت على الجمو يتعدى الجمو بصيغة فعل بضم الفاء وكسر العين في الماضي لأن معناه أي معنى المجهول غير معقول وهو إسناد الفعل إلى المفعول غير معقول غير معقول لأن معناه يكون يمجهول يكون يمجهول معنى معقول قليلا فالناس هو مجهول نو يمجهول معنى اللي هو من الرد غير معقول هنا فاعل وأنتم تركيب جنة تكلم استيقوا أهو مثلا ضرب زيد عمرا ضرب عمر معقول نو انت أصلا معقول كل هنا فاتسامين الناسران باندي ما رجل أهم أنتو يجني يفعل له يسرّوا ليلا يسرّ يتبالي له ليلا نوكو إنده هو معقول هنا لي راسون دي فائل درجنا سلام فائل يدلون فائل قادر درجنا وهو إسناد الفعل إلى المفعول أوه دي هنوكو غير معقول يرجو هنو إسناد الفعل وليت نبر تذكر معقول مهنو إلى الفاعل نبر إسناد الفعل إلى الفاعل معقول له إلى المفعول هنا لله والمعقول مرحبا إسناد الفعل لمن صدر عنه عن الفاعل عن الفاعل معقول مهنو إيه هنو هذا كذب مكون لنا جنزلوا تركيبوا يا ويلو تعرفنا فجعل صيغته أيضا كما أنه غير معقول أيوة وهي فعيلة أيوة أهون معنى معقول إن ده دل سوى تقال غير جن قال لم تغير فعيلة من تباله معقول سلا دل معنى لفظ معقول ويم لفظ معقول سلا دل ويزينه عنده ده عند سماه السلام هل لفظنا معنى عندنا نفس المعنى أيوة بغير معقولية ليناسب اللفظ المعنى يجعلنا هنا بتجرد ومن ثم ثم إن شاء الله